اتنے رش دے وچ کوئی میرے والد کوں ایویں بے عزت کرے، ٹھیک ہے، میں مر نہ ونڄاں۔ کنجری نچدی پئی ہووے تاں وی پیسہ کما گھندن، ٹھیک ہے۔ بڑا شیشہ بھنی ویندے اللہ دے بندے، بڑا شیشہ بھن چھوڑے وے۔ والد صاحب انہاں دیاں دھمکیاں، انہاں دے سخت الفاظ او وی برداشت کریندا کھڑے۔ کیݙے ارمان دی ڳالھ ہے، کتنی تکلیف تھئی ہے۔ ساݙے چھوٹے ٻچے وی ݙیہدن، ساݙیاں بیٹیاں وی ݙیہدن۔ بھائی جان، برے کام دا برا نتیجہ نا۔ کتے، ہاں، کتنے ہی بہادر کیوں نہ ہو۔ اوندے وسیب کوں نہیں ڄاݨدے، نہ اساں او چھوہر کوں ݙٹھا ہوئے، نہ ڄاݨدے ہیں۔ لیکن ہݨ ویلا منڈا تہاکوں ڄاݨدے ہی کونی، تاں مطلب ساݙی نال کیا دشمنی؟ ساکوں تاں ٹارگٹ کیتا کیتا، ولا نال ساݙی فیملی کوں کیتا، اے ݙیکھ۔ میرے خلاف کھل کے ویڈیو بݨاؤ، نو پرابلم، لیکن ساݙی فیملی کوں ٹارگٹ نہ کرو۔ میں آہداں کہ یار، اوندے واسطے ݙب مرݨ دا مقام ہے پیا، یقین کرو، اساں والی کوں چھوڑ ݙتا۔ اچھو ڈون میں۔ اچھو ڈون۔ دنیا دے وچ ادھر ہے۔ نہ ساݙے بھرا دی قدر ہے تے نہ ساݙے کتے دی۔ ݙوہیں ہک ٻئے نال ݙکھ ونڈیندے ٻیٹھن۔ اڳے وی مسے مسے میں تاں دل وندلایا اے، اوئے ڈھولا یاد نہ آیا، اوئے عزت نوں مسے بھلایا اے، اوئے عزت نوں مسے۔ ہݨ توں میرا ݙکھ سمجھ سڳدا، ٻیا کوئی نہیں سمجھ سڳدا۔ سویرے سویرے رن مارے سی۔ کتا سویرے سویرے میرا ݙکھ سݨدا ہی، ہݨ پتہ کیا کتا ہی جلدی نظراں جھکا بند وی سی چیتا۔ او آہدے روز دا ایندا کتا چیک ہے۔ او اس وجہ توں جیڑھا نا، او آہدے بس ہݨ ادھر کوئی میرا پتر، اے میں سمجھ سڳدا یا کتا میری ڈیلی دی بے عزتی سمجھ سڳدا ہے۔ مذاق توں ہٹ کے نہ گھر ساݙے چ کتے دی عزت ہے نہ۔ سمجھ ویسن دادا جی، سمجھ ویسن، سمجھ ویسن۔ اور توں اپݨے ولاگ دا آغاز کریندے پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تو ویسا ٹھیک ہے، میں ہاں محمد شہزاد۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا منڈا۔ جنہاں جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں مارا، مارو چینل کوں سبسکرائب۔ اوکے پارٹنر، میں روانہ ہو رہا ہوں، زندگی رہی تو ملاقات ہوتی ہے، بائے بائے بائے۔ اوکے۔ یہ مہندی پرانی ہو چکی ہے، دوبارہ مہندی لگاؤ اور خوبصورت نظر آنا چاہیے، اوکے؟ بھابھی، دوبارہ مہندی لائی تو تیرے نکاح کانا ہوسی۔ لکھ دی لعنت ہے، مکالا ہوتا کو، لکھ لعنت ہے، جابر۔ ݙوئی دفعہ بھابھی مہندی لاوے، کہیں ٻئے دے نکاح لا سڳدے۔ لکھ دی لعنت۔ کہیں ٻئے دے نکاح لئی تو ہݨ مہندی لا، نہیں، مہندی لاوݨ نال نکاح ٻئے نال تھی ویندا، کوئی تمیز کیتی کر، چبل کڈھ ماری وی۔ مصباح کول ویندے بھائی مہندی۔ اللہ خیر کے لواؤ۔ سوری، میں نہیں لویندی۔ ہیں؟ میں نہیں لویندی، میں ایندے کن بغیر کائنی۔ میں کہ بھابھی کہ رضوانی دی کر بغیرت کائنی۔ بھابھی دا آکھی۔ نہ، ہوں تیݙا آکھا کہ میں رضوانی دی کر بغیرت کائنی۔ بھابھی میں آہدا ترٹ چا توں ہی تئیں لڑائی پاوݨی چاہیدی ہے۔ نہ جی نہ، انہیں تیݙا آکھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، صبح صبح وی اور بارش آئی ہے تو اس وجہ توں سی سی ٹی وی رونقاں لڳیاں پئن۔ تو یہ ݙسا توں گھر کس ٹائم آسیں؟ کیوں، میں تقریباً شام کوں آساں۔ شام کوں آسیں؟ ہاں۔ رناں لڑاؤں؟ لکھ لعنت، غیرتی جوان بݨیا کر، رناں دا جو۔ میرے ذہن چ ہک آئیڈیا آیا کھڑے، ݙیکھی توں واپسی چلے وقت رناں ہک جے کوئی کٹی پھانڈی وڄ جاوس نہیں۔ غیرت کیتی کر، رناں دے نال ایویں نہ تھی جو کہ ایسا ہو سکتا ہے، ݙیکھی جے شام کوں رناں نہ لڑن والے رضوان میں کوں آہدے نہیں، ݙیکھی۔ اڳے اساں تے رضوان بنا ٻاہروں ہر کہیں کوں بلا لڑا، ہݨ گھر دا رہندا۔ ہاں، ہݨ گھر صرف رہندا پئے، شیطان ہے، شیطان کیا کرݨا؟ اینڈ تے رناں رہسن، رناں شام کوں ہی ہوسن۔ ٹھا، اڑی میرے گھر نہ لت رکھی پئی، ٹھا۔ اڑی توں، اڑی کوڑی، اڑی شکی۔ چپ چپ، رضوان ولاگ بݨیندا پئے۔ ولاگ بݨیندا پئے، ولاگ رناں۔ چل۔ او، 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 او۔ ولاگ بݨیندا پئے۔ یار، لیکن سین ایک بڑا behind the scene, behind the scene. چھوہر کوں خود تیار کریندا پیا، ہاں، توں انج آکھیں، میں انج آکھساں۔ یار، تو مطلب ایک اساں عوام کوں انٹرٹینمنٹ ہی ݙیوݨی ہے نا، ڳالھ سمجھ۔ Behind the scene, behind the scene تک میں رضوانی دا ݙکھا ݙتا، بیہائنڈ the سین سمجھ آندا پیا نا کوئی نا؟ پیار ہوا، پیار ہوا، اللہ میاں، بڑی برسات میں اقرار ہوا، ٹین ڈڑین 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 ڈڑین۔ اے بیہائنڈ the سین آوے، بیہائنڈ the scene. Bye bye. ہیں؟ یہ پک نہیں رہے ان کے۔ کیا یہ ٹماٹر؟ یہ سپرے کی ضرورت نہیں ہے۔ میرے خیال میں جب ان کی عمر ہوگی نا پکنے کی تو یہ پک جائیں گے، ہمیں کہنے کی ضرورت نہیں ہے۔ آؤ ابو جی، جلو، بسم اللہ کرو جی، آؤ جی، آؤ جی۔ اڳے ہی میں میری بیگم تے میرا ہتھ ہوندا ہے، ابو تے کٹھے ویندا پیا۔ اوکے بیگم، بائے بائے، اللہ حافظ۔ ملک صاحب، شکر ہے یوٹیوبر لڳ ڳئے، ایس پی نویں لڳے ساݙے واسطے۔ کیوں، وت کیا تھی ڳیا سویرے سویرے؟ ملک شہزاد، ہک بندے دے واسطے کم پیا نا، اساں سویرے دے ملݨ آئے، ملݨ نہ ویا ساکوں ملک صاحب، پاݨی دا یار، پچھیندا ہے۔ پاݨی چھوڑو یار، ایں کمے کوں پاݨی کیوں کہیں نہیں پلایا یار؟ مرضی ہے یار تہاݙی عدیل۔ ہاں، جلو یار۔ ملک صاحب، کوئی ساݙے واسطے کم دا، کوئی ساݙے واسطے کم دا، ملک صاحب، ایݙی ڳالھ نہیں رہ ڳئی۔ او یار، پاݨی پلاؤ، اے خدا دا نام ہونا، ایݙے وݙے وݙے ڳالھیں کریندے، ایݙے وݙے وݙے گلے ݙیندے یار، سارے جہان کوں پاݨی بھاویں نہ پلے، ایکوں پاݨی پلایا کرو، ایں کمے کوں۔ ہاں، پاݨی پلاؤ، ایکوں دھواؤ، ایکوں موٹر دے نا پیپ، ایکوں اڳوں پچھوں تن کے نا ایکوں رڄاؤ۔ ملک صاحب، ایکوں ویڈیو دی ڳالھ ہے، اساں کوں کم ݙس کوئی، اساں ویڈیو اوئے ݙسیندے پئے کم بھائی جان، ایکوں راضی کرو۔ اے پاݨی جیڑھا نا، ایکوں پلاؤ۔ اوکے؟ رڄا ݙیوݨا ایکوں۔ بھائی جان، تہاکوں پلاندے پن۔ ٹھیک ہو گیا۔ آؤ جی، چلو۔ چلو بھائی، چلو، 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 چلو۔ جو بھی بھاتا ہے اسے اپنا بنا لیتے ہیں۔ درد جب حد سے گزرتا ہے تو گا لیتے ہیں۔ ہاں، گا لیتے ہیں، ہاں، گا لیتے ہیں۔ اے تہاکوں کجھ نہیں آندا، میں لکھ لعنت میرے تے جیڑھا میں تہاݙا گانا سݨݨ آیا کھڑا ہاں۔ بسم اللہ۔ بسم اللہ کر کے ویور، اساں سارے ریڈی تھی کے، تیار تھی کے کݙے ویندے پئے ہیں؟ تساں وی ذرا کنفیوز ہوسو بھئی ݙسے نہیں شہزاد بھائی نے، اڳے تاں جݙے روانہ تھیندے، سب توں پہلے ݙسیندے تے اس توں بعد روانہ تھیندے۔ لیکن اڄ جیڑھا نا اساں روانہ تھئے ویندے سدھا بکھر دی طرف۔ اور بکھر وچ جیڑھے میرے ریگولر ویور انہاں کوں پتہ ہے پیا بھئی بکھر وچ میرا کیڑھا وݙا لالا ہے، کیڑھا وݙا بھرا ہے، جیندے کول میں اکثر وینا ہونا۔ ذاکر مرزا عاشق لوٹیاں والا۔ سیداں دے نوکری زندگی سنوار ݙیسیا، سیداں دے نوکری زندگی سنوار ݙیسیا، 12 امام باجھوں پل توں نہ کوئی لنگھیسیا، سیداں دی نوکری زندگی سنوار ݙیسیا۔ ساݙے وݙے بھرا ذاکر مرزا عاشق لوٹیاں آلے دی مجلس ہے پئی، جلسہ ہے پیا انہاں دا ماشاءاللہ، اور انہاں نے میکوں وی دعوت ݙتی ہوئی تاں میں آکھیا کیوں نہ لالا، تاں اساں ضرور حاضری ݙیسوں۔ تے اس وجہ توں ابو میں سارے ویندے پئے ہیں اݙاہیں، اور اتھاں ونڄ کے حاضری ݙینے ہیں اور اتھاں لنگر کھانے ہیں اور سارے نال محبتاں ونڈینے ہیں۔ اور بکھر والے جتنے رہندے پئے ساریاں کوں محبتاں بھرا السلام علیکم۔ بکھر آلیو، تساں ذرا ویٹ کرو اور کمنٹ وچ اپݨا اپݨا نام لکھو جیڑھے جیڑھے بکھر توں ݙیہدے پیو، تے میں ذرا سفر مکا گھناں، کیونکہ سفر، ٹائم 1 وڄ کے 18 منٹ تھی ڳئے۔ انہاں نے میکوں سݙیا ہویا تقریباً شہزاد بھائی 2 وڄے لازمی پہنچ ونڄائے۔ تاں میں آکھیا ٹھیک ہے بھائی جان، اے 1 وڄ کے 1:15 ہے۔ حالے ساݙے کول 45 منٹ ہن، اگر میں ولاگ بݨیندا رہساں تاں ول میں لیٹ تھی ویساں۔ تے اس وجہ توں اساں بالکل سفر اپݨا کنٹینیو کروں ٹائم تے پہنچݨ دا۔ سامنے والے ٹرک دے پچھوں پوئٹری لکھی ودی ہے، بہانہ کیوں کرتے ہو مصروف ہونے کا، بس اتنا کہہ دیا کرو کہ اب دل میں جگہ نہیں ہے۔ کیا بات استاد، تیری زندگی دی خیر، ٹرالے والا کیا شاعری لکھی ودا ہے۔ ابو اے ہجران کوں میری کار ہجر دا کٹھا ہویا۔ ایویں نا، ڈرائیور جتنے وی ہن نا، ڈرائیور تہاکوں پتہ ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اللہ معاف کرے، بس الٹی پئی ہے سامݨے، ساری پبلک کٹھی تھئی کھڑی ہے، پولیس وی آئی کھڑی ہے۔ اللہ خیر، اللہ خیر، جیڑھے بساں والے اتنا سپیڈاں مریندن نا، اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ پتہ نہیں نقصان کتنا تھیا۔ خیر، ساکوں جلدی روکݨا ہے سنگت، نہیں تاں تہاکوں ڈیٹیل نال ݙکھاواں ہا میں۔ لوکیشن تے پہنچ چکے ہیں اور رش ہی ٻالاں دا بڑا ہے پیا اتھاں ارد گرد ویورز دا۔ اتھاں میری کنگھا ودا ہے، کنگھا کر۔ ویلا منڈا ہے، ویلا منڈا۔ نہیں، نہ، اسی ٻیا کوئی۔ اے بھائی، آ ولے۔ کوئی بندہ نہ آوݨ ݙے۔ بس ٹھیک ہے، ٻیا کوئی بندہ نہ آوے۔ السلام علیکم مرشد سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، رش چوں نکلے ہیں، ساکوں سائیڈ تے گھنن۔ پہلے تاں میرا پلان ہئی پیا کہ ونڄ کے مجلس سݨدے ہیں، لیکن اتھاں ویورز دی اتنی محبت، اتنا رش ہے کہ اتھاں ساکوں توڑ ونڄݨ ہی نہیں ݙتا۔ ول ساݙے میزباناں نے ساکوں جیڑھا نا کہ سائیڈ تے تو گھنو، کیونکہ رش دے وچ اتھاں ونڄݨا تھوڑا امپاسبل ہے پیا۔ تے آوݨ نال ہی لنگر ماشاءاللہ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں بھائی جان، بسم اللہ۔ کھاندے تاں آؤ ست بسم اللہ، نہ تاں کٹھے کھانے۔ ہیں؟ غلط تھی ڳیا۔ کھاندے تاں آؤ ست بسم اللہ، کٹھے کھانے، نہیں تاں کلے کلے۔ بس ایݙوں آپ کھا ڳئے نو۔ ابو سالن تاں بڑا زبردست بݨیا پیا۔ اے علی آلیاں دا لنگر ہی وے پیا۔ ماشاءاللہ، بڑا بہترین سالن۔ سارے تاں تہاکوں پتہ ہے موسٹ فیورٹ چاول ہن پئے بھائی جان۔ اساں ݙو برکیاں کھادیاں روٹی دیاں، اس توں بعد آیا ہے چمچے، اے چمچی کھاندے تاں آؤ ست بسم اللہ، ست بسم اللہ، نہیں تاں کلے کلے آپ ہی کھا ڳئے۔ سبزی کیا حال ہے؟ کیا حال ہے بھیا؟ وہ فرماتے تھے، جانتے ہیں حسین کہاں کہاں ہے؟ چار عناصر سے مل کر پوری کائنات بنی ہے اور حسین کائنات پہ چھایا ہوا ہے۔ کیسے؟ چار عناصر سے مل کے ساری کائنات بنی ہے، مٹی، پانی، ہوا اور آگ۔ یہ اس کو ہے جو فقط طلوع ہونا جانتا ہو، پتہ نہیں کوئی سمجھے یا نہ سمجھے۔ شام دے پاسے ڳئی آں۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل۔ ٹھیک ہے مرشد، زندگی رہی تو ملاقات۔ اوکے مکھن، اللہ حافظ۔ اوکے چھوٹے بھائی، ول انشاءاللہ ملاقات ہے۔ بݨاؤ، ویڈیو بݨاؤ۔ بݨاؤ، بݨاؤ، صحیح، صحیح، صحیح۔ ولاگ گھن ہے جس بندے دی، اے ولاگ انشاءاللہ پرسوں اپلوڈ تھیسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اجازت؟ اچھو ڈون آ میں۔ اچھو ڈون۔ چلو، سارے کو سلام، ٹھیک ہے، ول انشاءاللہ ملاقات ہے۔ بہت شکریہ۔ اوکے مرشد، اللہ آباد۔ اوکے، اوکے میری جان۔ بلکہ تساں لڳے ویسے۔ بس میں بس لڳے ویسے، ٹینشن نہ گھنو تساں۔ بسم اللہ۔ اوکے، اوکے بھائی جان، بہت شکریہ، بہت شکریہ۔ بڑی خوشی تھئی ہے۔ اوکے، اوکے، بہت شکریہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ وسدا رکھے تہاکوں۔ سارے نہیں بݨ ڳئے، سارے نہیں بݨ ڳئے۔ تساں ہک کم کرو، اے تاں اتھاں تے کجھ آ موڑ تے۔ بھیا، انہاں کوں موڑ تے کجھ آ، انہاں سائیڈ۔ Okay, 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 okay. کہیں کوں شیشے کوں سدھا کرائے، شیشے کوں۔ اوکے۔ شیشہ نہ کھلائے ہن نا بھیا۔ شیشہ نہ کھلائے۔ شیشہ نہ کھلائے۔ شیشہ بند کرو، گݙی کڈھو۔ Okay, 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 okay. ہٹ ونڄو اے۔ ہٹ اوئے۔ انہاں کوں موڑ تے کجھ آ۔ ہٹ ونڄو تاں، تساں مطلب۔ بس تساں ایزی تھی ویسو، چلے ویسو مکھن۔ اوکے، اللہ دی امان، تساں ایزی تھی۔ بنائی نوں کو کھینچ، میں کلپ سینڈ کر ݙیسی واٹس ایپ۔ اوکے، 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 تساں ایزی تھی وو، ٹھیک ہے؟ او کو آکھ رہے بھائی کجھ۔ اوکے، اوکے، سینڈ کر ݙیسی، سینڈ کر ݙیسی۔ بس بات اے لوگاں دی محبت ہے بھائی۔ اللہ ساریاں کوں خوش رکھے جی، انشاءاللہ۔ ٹائر تلے پیر نہ آ ونڄے کہیں دا۔ اے شیشے بند۔ اوکے، بائے بائے، ساریاں کوں اللہ حافظ۔ بھائی، اتھوں دے لوگ محبت بڑی کریندن یارا۔ تیݙے محبتاں نہیں نا۔ بعد کتنی چاہت دوست رکھدے پئے۔ ہاں، تہاکوں میں تاں آہدا، تساں ٻاہر نکلو، لوگاں چ ملو، اتھاں ݙیکھو کتنے لوگ ساݙے نال محبت کریندن، ݙٹھا وے نا؟ کتنا رش ہے پئے اتھاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتنے چاہت والے، اتنیاں محبتاں والے لوگ ہن بھائی۔ صحیح ڳالھ، انہاں کوں کوئی لالچ نہیں ہے، صرف محبت۔ کس دی لالچ ہے؟ کوئی اساں انہاں کنے کیا نہ اساں کشے کہیں کوں ݙے سڳدے ہیں، ساݙی اتنی اوقات نہیں۔ ساݙی کیا اوقات ہے؟ صحیح ڳالھ ہے۔ اے لوگاں دی محبت ہے صرف۔ ہݨ میں شیشہ کھول کے نا، تاکہ کشے نظر ہی آوے نا۔ گݙی دا لاک ہے، بٹ گݙی لاک ہے۔ ایزی رہو، ایزی رہو، ایزی رہو، ایزی رہو۔ اللہ ساریاں کوں عزتاں ݙے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ ساریاں کوں خوش رکھے میری جان۔ ہاں، ساریاں دی آ ڳئی، ساریاں دی آ ڳئی۔ اے ولاگ لازمی چڑھائے، میں اچھو ڈون آں۔ اوکے، اوکے، ساریاں چڑھ ڳئے۔ اوکے، اللہ حافظ۔ بس شیشے بھنی ویندے اللہ دے بندے۔ اے بڑا شیشہ بھن چھوڑے وے، شیشہ والا گھر وے۔ شیشے بھنی ویندے۔ اوکے، اوکے، لو you, ساریاں کوں لو you, ٹھیک ہے، اللہ وسدا رکھے۔ اے بڑا بڑا شیشہ بھن دے، خدا دا نام ہے۔ میرے کول پیسے کائنی۔ پیسے میں گھنساں، شیشہ میرا بھنا ڳیا تھا۔ ہاں۔ ونڄݨ ݙیو۔ ٹھیک ہے۔ Okay, okay, okay. شیشہ بھنا کے میں پیسے گھنساں۔ ٹھیک ہے۔ کتنے؟ Okay, okay. کتنے؟ کتنے گھنسیں؟ پتہ نہیں، بݨویساں تاں جگر دی ویڈیو نہیں بݨی تیرے تے جگر۔ ہاں، جگر ساریاں دی ویڈیو بݨا کے ݙیم، سارے جگر۔ تساں جگر ہی وے میݙے، اللہ واسطے۔ غریب ہی وے، نواں شیشہ نہیں میرے پاس۔ تے توں پیسے، بھنݨا لازمی ہے توں میݙا شیشہ۔ اوکے، اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ ول انشاءاللہ، ول آساں، ول آساں۔ ہݨ ایزی تھیو، ٹائر دے وچ نہ آ ونڄائے کوئی۔ Okay, okay, okay. ٻہوں مہربان لالا۔ مہربانی۔ اللہ خوش رکھے۔ شامی موبائل تے ݙیکھ۔ ہاں، شامی سارے موبائل تے ݙکھائے۔ اوکے۔ اوکے، نوکر عباس والے انشاءاللہ۔ رستہ ݙیو چا، رستہ ݙیو۔ با جانو ولا چھکوینے، ہݨ تیݙے سامݨے رش ہے، ہݨ پھسے ودے ہیں، وت انشاءاللہ۔ تصویراں ول چھکویسوں، رش جلے ایزی تھیسوں۔ Okay, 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 okay. بڑا اݙو ہتھ میں نال ملائیں تے سٹیئرنگ بھل ویندا میکوں۔ ہاں، ویندا پیا ملے۔ اوکے، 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 اوکے۔ ہݨ ول کݙے ٹائر ہی نہ آ ونڄے اللہ دے بندے۔ 250 اللہ دے بندے، 250، 250۔ بس، بس، بائے بائے، بائے بائے، بائے بائے۔ پچھے رک ونڄو ہݨ، رک ونڄو۔ بس، رک ونڄو، رک ونڄو۔ بائے بائے، ساریاں کوں بائے بائے تھی ڳیا، ساریاں کوں۔ چیک کرو، کئی اڳوں بھڄے ودن، کئی پچھوں بھڄے ودن۔ اوکے، اوکے، اوکے لالا، بہت شکریہ، بہت شکریہ۔ اے ݙیکھو، کجھ جیڑھا نا سامݨے رش کیتی کھڑن، اے سامݨے ہڑتال کر ݙتی نے آ کے بھائی۔ اوئے، 250، اوئے، اوئے، شیشہ بندے، اللہ دے بندے، خیال کر۔ اوئے، بس تھی رہا، چاہ تھی ڳئی۔ اوئے، میݙا شیشہ ڳیا، اوئے، بندے دے پترو، خیال کرو۔ باہر، وعلیکم السلام، سارا۔ اوئے، کیوں؟ اوئے، ہݨ میں کٹھے سماں آ کے۔ اوکے، اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ Bye bye, bye bye, bye bye. بس، بس، ٻہوں مہربانی، ٻہوں۔ خوش رہو، خوش رہو سارے۔ اوکے، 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 جانو، اللہ حافظ۔ چاہ وت پیسوں، چاہ وت پیسوں۔ اوکے، ڈھہہ ویسو، خیال کرو۔ اللہ حافظ، سارے آ ڳئے، سارے آ ڳئے۔ اوکے، ہاں دی ٹھنڈک، اوکے، اوکے، اوکے۔ آئے، آئے، bye bye, bye. Love you to میری جان، لو you to. ہݨ خیال کرو، ڈھاندے کہیں چکڑ اچ۔ دنیا دے وچ اندھارا ہے۔ چلو ٹھیک ہے، bye bye, bye bye, bye. اے ہݨ لہہ ونڄو، 250 سٹ لڳسی۔ لہہ ونڄو، love you to, love you. Okay, okay, check کرو۔ کیا بات۔ تہاکوں میں آہدا نا، تساں ٻاہر نکلو تے چیک کرو بھئی لوگ نکے نکے ٻال سانوں کتنی محبت کرن۔ اب او ݙیکھ نکے ٻال معلوم تھیندا ہے، ایݙے دیوانے تھی ڳئے نا۔ جی ہاں۔ اوئے ہوئے۔ میں تاں ویور، میں نا ابو ہوݨی کوں کݙوکڑا آہدم کہ ابو کݙہیں ڄلو نا۔ مطلب ابو ہوݨی اتنا ٻاہر نہیں نکلدے نا۔ تے میں آکھیا یار اڄ بکھر ڄلدے پئے، میݙا یار ہے، میݙا وݙا بھرا ہے لالا مرزا عاشق۔ تاں اوندے کول ڄلدے ہیں۔ تے ول ابو من ڳئے۔ تے ول اڄ محبت ݙیکھ کے ٻالاں دی، وݙیاں دی، ساریاں دی، اس علاقے والے ساریاں دی حیران تھئے وے کوئی نا۔ میں تاں حقیقت انہاں نکے ٻچیاں دی محبت توں او اے شے نہیں ݙیندے، اساں گݙی تلے، انہاں آکھیا جی اساں ملݨا، ملݨا۔ نکے والے ہوون۔ اے محبت عوام نے میکوں نپا سے، میرا آئی فون ݙٹھا ترٹ ڳئے۔ ہیں؟ او تہاݙی خیر ہووے۔ چلو، چلو، کوئی ڳالھ نہیں۔ انہاں دیاں محبتاں توں کئی آئی فون قربان مرشد۔ پتہ کیا، اے جیڑھی محبت ہے نا، اے اللہ دی قسم ہے، پیسے نال ہی نہیں ملدی۔ لوگ لکھاں کروڑاں لیندے نا، انہاں کوں اے محبت نصیب نہیں تھیندی۔ لیکن الحمدللہ ساکوں بے لوث محبت ہے۔ اساں کہیں کوں ݙے سڳدے ہیں، ساݙی اوقات ہے۔ ابو، ساݙی کیا اوقات ہے؟ اساں تے غریب جے ادنے جے بندے ہیں، ساݙی اوقات ہی کائنی۔ جی ہاں، ساݙی اوقات نہیں ہے، صرف اللہ پاک انہاں کوں عزتاں ݙیوے، انہاں دیاں محبتاں۔ اے ݙیکھو ہݨ سامݨے ہک ٻیا کھڑا وے تھیا، اے ویڈیو بݨا کھڑا وے ساݙی پاروں۔ او چیک کرو، کجھ موٹر سائیکل دے پچھوں ہی ودے وے۔ آ کھڑ ڳیا، کھڑ ڳیا، کھڑ ڳیا، کھڑ ڳیا۔ آؤ جی۔ میرا دل دھک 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 دھک۔ ہائے، کیوں دھک دھک کیوں کیتی ودے؟ اللہ واسطے۔ ایک ویڈیو، ایک ویڈیو۔ بݨاؤ، بݨاؤ، ہک کیا ݙو ویڈیو بݨاؤ۔ آپ مجھے ولاگ میں لے آئے اور میں آپ کی نظر شیئر کروں۔ ہاں، شیئر کرو جناب۔ بھائی، ایک فوٹو۔ بݨاؤ بھائی جان، بݨاؤ۔ لائک۔ ہیں؟ مہربانی۔ لائک۔ میرے ساتھ رش نہ لڳ ونڄے، اچھا، میں گݙی اُتے سائیڈ تے لینا، آ ونڄو۔ ہݨ اتھاں رش کوئی نہیں، کافی نکل آئے ہیں ویور۔ اے جیڑھے ہݨ اتھاں ہک ݙو ہن نا، انہاں کوں راضی کیتی ڄلدے ہیں، کیونکہ اے وی محبت والے نے، پہلے والے محبت والے لڳے اتھاں رش زیادہ آئی پیا۔ اوکے۔ کوئی نہیں، میرے اتھے ہی ڳئے، اتھاں ساکوں ٹائم ہی نہیں ملا ساکوں۔ کتھاں؟ گھر میرے ڳئے ہو؟ جی، یا اتھاں؟ اتھاں ہے۔ اتھاں تاں رش تہاݙے سامݨے ہے، اللہ دا بندہ۔ اتنے اساں فین ہیں، اتنے فین ہیں، بس۔ ہائے، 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 ہتھ کمدے ویندے۔ ہائے؟ محبتاں تیݙے، اللہ وسدا رکھے تیکوں۔ جپھی پا۔ اے جوان دے ہتھ کمبدے ویندن، جسم کمبدا کھڑے، ہتھ ݙکھا، ہک منٹ، ہتھ ݙکھا۔ ہتھ دے کمبدے نے۔ اے کمبݨ دی کیا وجہ ہے؟ خوشی، خوشی کا۔ ہائے، اتنی خوشی ہے۔ میکوں ولاگ اچ گھن کے آوݨے، میکوں بندے ایݙے طعنے مرے نے۔ جانو تو ولاگ اچ آ ڳئے ہیں۔ آ، اکھݨے پر رکھ، انہاں کوں ونڄݨ ݙے۔ سر، تہاݙی ویڈیو بݨ ڳئی۔ ٻہوں شکریہ، تساں آئے وے، ٻہوں مہربانی۔ ٹھیک ہے، ہݨ میکوں اجازت آ؟ ہاں، سݨاؤ، شعر سݨاؤ۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ہاں، سݨاؤ، سݨاؤ۔ کیمرہ تہاݙو ایݙو والا، اتھ والا۔ اتھ والا، اتھاں سݨا۔ کتے کتنے ہی بہادر کیوں نہ ہو۔ ہاں، کتے۔ ہاں۔ کتنے ہی بہادر کیوں نہ ہو، شیروں سے لڑا نہیں کرتے۔ جیندا رہسیں۔ اے شہزاد بھائی، تہاݙی نظر دا شعر ہے، تہاݙے جیڑھے مخالف بڑے پھردن، جیڑھے تہاݙے ڳالھیں کرن۔ اچھا، اچھا، اچھا۔ کتے کتنے ہی منافق کیوں نہ ہو، شیروں سے لڑا نہیں کرتے۔ واہ، واہ۔ زمین پر بیٹھ کر آسمانوں کو چھوا نہیں کرتے۔ ہائے، ہائے، ہائے۔ صرف تہاݙی نظر کیتے ہے تے میݙا۔ جیندا رہ، جیندا رہ۔ اے کمبݨ دی وجہ سمجھ نہیں آندی پئی۔ خوشی ہے، خوشی ہے، خوشی ہے۔ عمیر بھائی کوں ملا، عمیر بھائی کوں ملا۔ اچھا۔ بھائی جانے خوشی ہے۔ اللہ اے خوشیاں، اے محبتاں تہاݙے قائم رکھے، تہاݙے محتاج ہیں تہاݙے خوشیاں دے۔ ممتاز شاہ کوں اڳے آکھے، میں آکھے میکوں ملواؤ، ہک واری ملواؤ۔ اصل اتھاں رش تیرے سامݨے اتنا زیادہ ہے نا، پیر ممتاز شاہ میکوں آکھیا وی ہے۔ لیکن اتھاں اتنی رش ہے، میں تاں آکھیا تیرے سامݨے اساں بڑی مشکل نال گݙی کڈھی ہے۔ شہزاد بھائی، یقین کرو، میں بھڄ کے آیا ہوں۔ اچھا۔ گلیاں دے وچ بھڄ کے آیا۔ مطلب اے شارٹ کٹ بھڄ کے آیا بھئی گݙی اتوں مڑ کے آسی تے میں اڳوں کھڑساں۔ کیا بات۔ سچے فین ہیں۔ ہائے، ہک جپھی بھائی۔ اللہ دی امان، میں ولاگ وچ ایڈ کیتا ہے۔ اے ولاگ انشاءاللہ پرسوں شام دا آسی۔ اچھا۔ جی ہاں۔ میں چاچو اوکے، اجازت۔ اچھا، اچھا، بہت شکریہ۔ اوکے، اجازت ہݨ میکوں۔ بہت شکریہ، اللہ خوش رکھے۔ اوکے سر، اوکے چاچو، اللہ خوش رکھے تہاکوں، بہت شکریہ۔ میچ وی ݙٹھا جے نہیں تساں ہاریا وی، ساکوں افسوس دلوں لڳا۔ بس تہاݙی محبت، کوئی نہیں، ہار جیت دا حصہ ہوندا نا میچ۔ ساݙا چینل ہے، اساں وت تھئی آسوں۔ آوائے، ویلکم، تساں میرے گھر آوائے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو، میرے گھر آوائے۔ اللہ دی امان، اللہ خوش رکھے۔ رضوان کوں ساݙے سلام ݙے۔ وعلیکم السلام۔ رضوان کوں آپ سلام ݙے، تے ویڈیو تیری ݙے۔ رضوان بھائی، ماما، تہاکوں سلام تھی ڳیا، باقی شہزاد بھائی نال پنگے نہ کیتے کرو، ساݙا دل ݙکھدے۔ نہ تاں وت رضوانی کوں آکھ، میں وت اینجھا ٹوݨا کریساں، ساری زندگی یاد رکھیسی۔ رضوانی، ٹھیک ہے، میݙا ݙند ٹوٹا ہے، کوئی مسئلہ نہیں، لیکن میں اتھے ہی آ کے مریساں ولا، شہزاد نال تیں کھڑایا۔ باقی ہݨ میں کم دا کھڑا۔ چلو، اللہ واسطے رکھے میری جان۔ اوکے، اللہ دی امان، اللہ واسطے رکھے۔ اوکے، بہت شکریہ۔ ویڈیو ول کݙاں آسی؟ اے ویڈیو انشاءاللہ پرسوں آسی۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے، اللہ دی امان، سارے اللہ خوش رکھے، بائے بائے۔ شیشہ بند کروں ہݨ، تھوڑا جیہا سائیڈ تے نکل آئے ہیں۔ حقیقت شہزاد ہوئے، میں تاں حیران تھیا ٻیٹھا، میرا اپݨی سوچ میں سوچیندا ٻیٹھا بھئی یار، کتنیاں ساݙے واسطے لوکاں دیاں ابو جی، یقین کرو، میں اڄݨ نا، مطلب، اتھاں، حالی اتھاں میکوں ݙسیا وی کوئی نہیں کہ میں آندا پیاں۔ ٹھیک ہے، تساں چیک کرو کتنی محبت ہے۔ بڑی محبت۔ اگر میں جلے ݙس کے آنا نا، مطلب، میں فلانی جگہ تے آندا پیاں، میں ویڈیو لا ݙینا، اتھاں اتنا رش ہوندا نا، میں خود حیران تھی وینداں کہ یار، اساں تاں بڑے گناہ گار بندے ہیں، بڑے ادنے جیہے بندے ہیں، اساں نال اتنی محبت کریندن لوگ۔ سچیندا نا، میں آہدا تساں اندر ڳئے ہو نا، جی ہاں۔ تاں انہاں ٻاہروں کوئی محبتاں نہیں تن میکوں۔ اچھا، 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 اچھا۔ ہاں، اب ویور ابو میکوں آکھے کہ میں جیڑھا نا، مطلب، رش اچ نا، اتھاں دھکے شکے وی لڳدن نا، تساں انج کرو، تساں رش اچ تھی آؤ، تے میں جیڑھا نا، ٻاہندا پیاں گݙی اچ نا، کھڑ میں سیٹ بیلٹ لا کے نا، ٹن ٹن بند تھیوے۔ اوکے۔ تاں ابو کوں میں آکھیا، چلو ٹھیک ہے، تساں رکو، تے میں جیڑھا نا، اتھوں مجلس اچوں ممبر توں تھی آواں لازا، تے ولا میں آندا پیاں۔ میں آکھیا، ٹھیک ہے جی۔ ول آیا تاں ابو دے کولوں گݙی دے ارد گرد فل رش ہے پیا، اس ٹائم میرا کیمرہ بند ہے پیا، نہ تاں میں تہاکوں ݙکھاواں۔ تے تہاکوں کیا آہدے ہن لوگ؟ او میں آہدا صرف ہتھ ملاوݨ تک رہی۔ اتھاں ابو صحیح ڳالھ ہے، صرف لوگ ہتھ ملائن نا، اے انہاں دا دل خوش تھیا۔ تہاݙے سامݨے ہتھ ایندا جسم پورا کمبدا کھڑا ہے، ٹھیک ہے، تہاݙے سامݨے منہ چمدا، میرے ہتھ چمدا۔ حق ہے ڳالھ ہے، اتھاں تاں کوئی محبتاں دا نا، او آکھیا سمندر ہے۔ ہاں، سمندر ہے، قسم ہے، اتھاں کوئی ناپ تول کونی۔ بکھر اچ بھائی محبتاں ایویں سمجھو تساں گنجڑی بھر بھر کے گھن ونڄو نا، محبتاں تاں گھٹی جانی۔ ول ہی نہیں مکدیاں۔ صحیح ڳالھ ہے، اتھاں اتنا محبتاں والے لوگ ہیں پئے۔ لو you Bhakkar والے ہو، ارد گرد علاقے والے ہو، بہوں مزہ ہے۔ تہاکوں سلیوٹ، میرے کول الفاظ کونی، تہاݙا شکریہ ادا کیویں کراں، تساں اتنے محبتاں ݙیندے ہو بغیر کسے لالچ دے۔ میں اتھاں جلے گݙی ٻیٹھا ہمی نا، نکے نکے ٻال آ ڳئے نی، بھڑا میݙے ہتھ چمن، او میں انہاں کوں آکھاں، میݙے شیر ٻچے، اے کیا؟ او اصل تے نا، اے سارے ویڈیو ݙیہدے نا، جیڑھا بندہ ڈیلی ویڈیو ݙیہدا ہووے نا، اوکوں بڑی محبت ہوندی ہے بھائی۔ تو او تساں اچانک انہاں دے سامݨے آ ڳئے نا، ادب کنے، محبت کنے ول تہاݙے ہتھ چمدے ہن۔ ہݨ جیڑھا تہاݙے سامݨے اے ہے، ہݨ میکوں چمدا ہے، ہݨ میں تے زندگی اچ اڄ تک نہیں ݙٹھی کوئی نہیں، ڄاݨدے کوئی نہ، لیکن او سارے ویڈیو ݙیہدا ہئی، لیکن او کمبدا کھڑا ہئی خوشی کولوں، تے اودا میرا ہتھ چمدا۔ اے محبت ہوندی نا ابو جی، تساں اندازہ کرو، اے والی محبت کروڑاں روپے وی ݙیوݨ نال کہیں کوں مل سڳدی ہے؟ ارباں روپے دے ݙیو کوئی نہیں، اے محبت نہیں۔ اللہ جیکوں چاہے اوکوں ݙے سڳدے، بس بھائی۔ صحیح ڳالھ ہے، اللہ پاک۔ شکر ہے اوندی ذات تے، شکر ہے اوندی ذات تے، میں تاں اوندی ذات دا لکھ احسان ہے میرے تے، تاں اللہ پتہ نہیں کتنا وݙا راضی ہے، جئیں ایݙی وݙی عزت ݙتی ہے، جئیں اتنا ایہو ݙتا ہے یار، ہر بندے دے کوں۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، اللہ پاک ساریاں کوں عزتاں ݙیوے، ساریاں کوں محبتاں ݙیوے، اور اللہ پاک ایویں لوگاں دے وچ ساݙے واسطے محبت قائم رکھے۔ رستے چ وت ویندے پئے ہاسے، ہک اے آ ڳئے روکے سی۔ آؤ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو؟ مزاج؟ ٹھیک ہو؟ خوش راضی ہو؟ وعلیکم السلام۔ اے تھیلیسیمیا دا مریض ہے، تیری اوئے ہوئے ہوئے، اچھا، میں ایک منٹ، ایک منٹ، میں آندا پیا، ٻاہروں آندا پیا۔ ہمارے پاس چلے نا، آپ کو کوئی بس آپ نے اتنی عزت دی ہے، محبت دی ہے، آپ ملنے آئے ہو، یہی ہمارے لیے بہت۔ ہزاراں ویڈیو یہ رکھی کردا ہے۔ اچھا۔ ابھی سیو کیا ویڈیو۔ ہائے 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 ہائے، بناؤ جی، بناؤ۔ سناؤ، کیسے ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ، آپ سناؤ، آپ ٹھیک ہو؟ خیریت سے ہو؟ جی، الحمدللہ۔ یہ منہ پہ کیا ہوا ہے؟ یہ دانا نکلا ہے۔ دانا نکلا ہے؟ اے تھیلیسیمیا دا مریض ہے۔ سرائیکی ہیں؟ سرائیکی الوا، اردو الوائی پئے میں نال۔ تیکوں پتہ سرائیکی بندے اردو نہ الوا، سرائیکی الوا۔ الحمدللہ، توں سݨا، صحت ٹھیک ہے؟ بس تساں آخری تے تہاکوں مل ڳئے تے سمجھو تہاݙے کول ہی آئے پئے۔ اللہ خوش رکھے تہاکوں۔ وعلیکم السلام سائیں، کہو کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اور کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ، توں سݨاؤ، خیریت ہے؟ ٹھیک ہو؟ بس نہیں، مجلس تے آیا سے۔ جی ماشاءاللہ۔ اللہ احسان ہے۔ ہݨے کھا پی کے بالکل پرباش تھی کے رڄ پڄ کے۔ ہݨے چائے پیتی سے، ہݨے چائے پی کے 10 منٹ کوں تھلے منہ ذائقہ ودے چائے دا۔ ول انشاءاللہ۔ بس وت انشاءاللہ ملاقات۔ بہت شکریہ، اللہ خوش رکھے تہاکوں۔ بہت شکریہ بھائی جان، بہت مہربانی۔ اوکے، اوکے مکھݨ۔ میں کہ زندگی دی خواہش ہے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب کیا حال ہے؟ الحمدللہ، توں سݨاؤ، خیریت ہے؟ ظاہر سے ٹھیک ہے۔ اللہ وس رکھے تہاکوں۔ بہت شکریہ۔ بڑی خواہش ہی پوری تھی ڳئی۔ سائیں، ساݙی وی خواہش پوری تھی۔ سارے کول کھاݨا کھاؤ۔ اے ہݨے کھا پی کے آندے پئے بس۔ الحمدللہ سب خیریت۔ جی جی۔ ساݙا بھائی ہے، جی جی۔ ساݙا بھائی ہے۔ سارے کول قسم دل کول آہدے پئے کھاݨا کھاؤ۔ تساں اتنی محبت ݙتی ہے۔ اساں تہاݙے ابو واسطے بڑیاں دعائیں منگیاں، جݙاں انہاں دا مسئلہ ہئی، تساں حج تے ڳئے ودے، کافی دعائیں منگیاں۔ جی جی، تہاݙیاں دعاواں دا صدقہ ہے اور اڄ الحمدللہ سارے کٹھے ہیں پئے، الحمدللہ۔ اجازت؟ اللہ وس رکھے، بہت شکریہ جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے سائیں۔ اوکے بھائی جان، بہت شکریہ۔ اوکے چاچو، اللہ خوش رکھے۔ پراں تھی ونڄو ذرا، کپڑے تے چکڑ نہ آوے۔ کیونکہ گݙی وی اور چکڑ وچ گزاری ودے نا، تو ٹائراں توں چکڑ اݙدی ہے، نہ ہووے میں انہاں دے نالوں گزراں تے سارے محبتاں والے تے انہاں تے چکڑ ونڄ پوے، ولا اتنا نیگیٹو چیز ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بندہ کتنا میں آہدا، میں اتھوں والے دوستاں دا شکریہ ادا کراں، کتنا میری ہݨ زبان دے وچ او لفظ کائنی۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ مطلب اے لوگ نا، بس الفاظ کوئی نہیں، کیویں شکریہ ادا کروں؟ ہݨ سارے کول تو الفاظ ہی مک ڳئے۔ صحیح ڳالھ۔ ہر موڑ تے جیڑھا موڑ مڑدے اڳوں سارے روک گھندن۔ اوہ، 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 اڳوں ٻاہر رکیندے کھڑن۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ آؤ جی محترم، بس لاندے نے۔ گھنٹہ تے کھڑے۔ اللہ وس رکھے۔ بھائی بوتل پینے، مہربانی۔ اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے، ہݨے چاہ بوتل پی کے ہر شے کھا پی کے بالکل پرواہ۔ چاچو جی، تو کرے ہی نہیں، علاقے سارا تہاݙی بڑی انتظار ہے۔ اچھا، میں لے آنا، میں لے آنا، لے آن دا مسئلہ کوئی نہیں۔ ایویں ہک منٹ، میں بوتل نہ، اللہ دی قسم، ڳالھ تاں سݨو، ڳالھ تاں سݨو، کھاندے پیندے بالکل کجھ نہیں، صرف تہاݙے نال سلام دعا کرینے بس۔ ڳالھ تاں سݨو، صرف تہاکوں راضی کرینے، بعد انشاءاللہ ولا تہاݙے کول آسوں انشاءاللہ کہیں ویلے۔ اچھا بھائی، حال ݙیو۔ خیر ہے؟ ٹھیک ہے، ٹھیک۔ بہت مہربانی۔ اچھا، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ ویڈیو بݨا۔ ویور، میں وی بڑے بڑے علاقے چ ڳیاں، بڑے بڑے فین ملن میکوں، لیکن بکھر والے او تھر توں پچھے بس ہے۔ تہاݙے نال کہیں دا کوئی مقابلہ کائنی، تساں برانڈ ہیوے، تہاݙیاں محبتاں دا ہی کوئی مُل نہیں، تہاݙے محبتاں دا کہیں نال مقابلہ ہی کوئی نہیں۔ بکھر والے تساں واقعی برانڈ ہاوے، ہیوے تے رہسو انشاءاللہ۔ میں بڑے بڑے علاقیاں چ ڳیاں، پر اتھاں آ کے مک ویندی ہے مرشد ڳالھ۔ ڈھاندے ہو وائے، ڈھاندے ہو، خیال کرو۔ بھڄائی ودن، کھڑو۔ کھڑو نا، کھڑ کے آکھو نا۔ بیٹا نہ اتنی بھڄاؤ، سٹ لڳ ویسی۔ اچھا، اچھا، بس ݙیکھ کیتا کرو تساں تے ݙیکھݨ واسطے۔ اے اتنا موٹر سائیکل بھڄایا نہ کرو نا، ایݙا موٹر سائیکل سٹ لڳ ونڄے۔ بیٹا، اللہ خوش رکھے۔ ݙیکھو نا، اپݨی جان کوں تے ݙیکھݨا ہے نا۔ اوکے، بہت شکریہ، بس مل ڳئے، اللہ خوش رکھے۔ ہاں، ہݨ بہت شکریہ، آرام نال۔ وعدہ؟ چلو ٹھیک۔ اے نکے نکے ٻال ہن، بھڄائی ودن، ساکوں ݙر ہوندا کہ ڈھہن نہ، اتنی سپیڈ وچ پچھوں میݙے موو کریندے ودن موٹر سائیکل۔ الحمدللہ ویور، گھر پہنچے، گھر آ کے شاور گھدا سے، نہا دھو کے کپڑے شپڑے چینج کیتے سے، بالکل ریڈی تھی کے اتھاں ماشاءاللہ رونق لڳی پئی، میلہ لڳا پئے۔ اور میں تساں ویوراں نال ہک بڑی ہی ضروری گفتگو کرݨا چاہنا ہامی۔ تساں نوٹس کیتا ہوسی، اڄ الحمدللہ بکھر دے وچ میݙے ویورز، میݙے فین ساݙے نال کتنی محبت نال ملدے پئے ہن۔ اور ابو جی، دلوں ݙسائے کہ تہاکوں انہاں نال مل کے میرے تے فخر تھئے؟ میں تاں بہت زیادہ فخر تھئے۔ خوشی تھئی ہے؟ بڑی خوشی تھئی۔ مطلب تہاݙے پتر نے محبتاں کمائن۔ اے چیز ݙیکھ کے نا، جی ہاں۔ میں تاں اے سمجھیندے نا بھئی اساں اتنی ہی دے مالک تھی ویسوں۔ جی ہاں، مطلب ہے کہ تساں، تہاݙے پتر نے محبتاں کمائن لوگاں دے کولوں۔ ایویں حقیقت ہے۔ اے چیز تاں میکوں پسند آئی ہے نا۔ جی ہاں، اور ایہا ڳالھ جیڑھی ہے نا، میں چاہنا کہ جیڑھے میݙے نیو کریئیٹر ہن پئے، نیو مطلب کہ آوݨ والی یوتھ ہے پئی، او جیڑھے سوشل میڈیا دے اتے آ کے ویڈیوز بݨیندن اور ویڈیوز دے اتے آ کے پیسہ کماوݨا چاہندن، تاں انہاں کوں میں ہک ضروری گفتگو کرݨا چاہنا کہ بھائی جان، پیسہ ہر ایاں چا ویندا ہے، ٹھیک ہے، بندہ کوئی کنجری نچدی پئی ہووے تاں وی پیسہ کما گھندن، ٹھیک ہے، یا کوئی لڑکی ٹیچر بݨ کے ٻالاں کوں پڑھیندی پئی ہووے، او وی پیسہ کما گھندی ہے۔ مطلب اچھے وے دے وچ تساں پیسہ کما سڳدے ہو، برے وے دی پیسہ کما سڳدے ہو، لیکن میں جیڑھی ڳالھ تہاکوں ضروری کرݨا چاہنا، او اے ہے کہ مرشد اچھے ویڈیوز بݨاؤ، جیندی وجہ توں تہاکوں لوگ محبت کرن، پیار کرن، اور تہاݙے والدین او پیار ݙیکھ کے تہاݙے اتے فخر کرن۔ لیکن میں تہاکوں ہک ویڈیو ݙکھیندا پیا، تساں اے ویڈیو ݙیکھسو کہ اوندا والدین تقریباً پورے علاقے دے سامݨے اوندا والد صاحب جیڑھا نا معافیاں منگدا کھڑا ہے، انہاں دے اڳوں شرمندہ تھیا کھڑا ہے، اور والد صاحب انہاں دیاں دھمکیاں، انہاں دے سخت الفاظ او وی برداشت کریندا کھڑا ہے۔ کیوں برداشت کریندا کھڑا ہے؟ او اپݨے اولاد دی وجہ توں، اپݨے پتر دی وجہ توں۔ اتنے رش دے وچ کوئی میرے والد کوں ایویں بے عزت کرے، ٹھیک ہے، میں مر نہ ونڄاں، ٹھیک ہے، کوئی اتنے رش دے وچ، اتنی پبلک دے وچ کوئی میرے والد کوں برا بھلا آکھے یا میری وجہ توں شرمندہ تھیا کھڑا ہووے، میں آہداں میرے واسطے مر ونڄݨ دا مقام ہے پیا، ٹھیک ہے۔ تہاݙے سامݨے میں بکھر آیا، بکھر دے وچ کتنا زیادہ رش ہے پیا، ٹھیک ہے۔ انہاں لوگاں نے، قسم خدا دی چا کے آہدا پیاں، میں اپݨے اکھیں نال ݙٹھا ہے، تساں وی بعض ویڈیوز وچ کیمرہ چلدا پیا اتھاں ݙٹھا ہوسی کہ لوگ آ کے ہتھ چمدے ودے ہن میرے والد صاحب دے۔ اے وجہ کیا ہے؟ صرف محبت ہے بھئی، ٹھیک ہے۔ اور محبت کیویں بݨی ہے؟ اساں اچھے ویڈیوز بݨینے ہیں، کوئی نیگیٹو ویڈیو کوئی نہیں سے بݨیندے۔ سارے ویڈیوز کوئی فیملی چ بندہ ٻہہ کے ݙیکھ سکدا ہے۔ ہاں، ہݨ چند ݙیہاڑ پہلے شاید تساں سوشل میڈیا تے ݙٹھا وی ہووے، چڈی پلس ٹک ٹاک they اتے ہک I D ہے پئی، ہک نہیں بلکہ کافی آئی ڈیاں ہن پیاں۔ انہاں نے ساݙے ویڈیو وی چاتے ہن، اوندے اتے وی نیگیٹو انہاں نے انہاں کوں بݨایا ہا ویڈیو کوں، کتھائیں ساکوں پݙوائی پئن، کتھائیں ساکوں نچائی پئن، اور کافی جتنے وی پاکستان دے سٹارز ہن پئے، کافی لوگ ہن پئے جنہاں کوں کتھائیں ڳالھیں کڈھی پئن، کتھائیں مندے کڈھی پئن۔ چڈی پلس، جنہاں انہاں چیزاں توں واقف ہن انہاں کوں پتہ ہوسی، جنہاں کوں نہیں پتہ انہاں کوں میں ݙساں چا۔ او کیا کریندا ہئی؟ صرف ویوز دی خاطر لوگاں کوں ڳالھیں مندے کڈھݨے اور لوگاں کوں برا بھلا آکھݨا۔ تاں آخر آہدے نی برائی دی عمر تھوڑی ہوندی ہے، او ہک ݙیہاڑ پکڑیا ڳئے۔ ہݨ میں تہاکوں ویڈیو ݙکھیندا پیاں، ذرا ݙیکھو۔ ویڈیو کینے بݨائن؟ غلط پتر نے، ٹھیک ہے، پتر دی وجہ توں اوندا والد پورے وسیب دے اڳوں کھڑ کے معافیاں منگدا کھڑے اور انہاں سارے وسیب دے اڳوں شرمندہ تھیا کھڑے۔ تے ڳالھ تہاکوں ݙسیندا پیاں اچھے ویڈیو اور برے ویڈیو دا فرق، کہ بھئی اچھے ویڈیو بݨیسو اوہے تہاکوں عزت کرویسن، ٹھیک ہے، اوہے ویڈیوز محبت لوگاں دے دل وچ پیسن اور تہاݙے والدین دے لوگ ہتھ چمدے ودے ہوسن، جیویں میرے والد صاحب دے ہتھ چمدے ودے ہن، محبتاں کریندے ودے ہن۔ تاں اگر تساں نیگیٹو ویڈیو بݨیسو تاں بھائی جان اوہے لوگ تہاݙے والدین کوں بے عزت کریسن اور اوہے لوگ تہاݙے والدین کوں وی برا بھلا آکھسن۔ تساں تاں گندا تھیوݨے ہی تھیوݨے۔ ذرا اے ویڈیو ݙیکھو۔ اے سردار اس بچے دا اے نیلے کپڑیاں والے، اے نیلے کپڑیاں والا جیڑھا بندہ کھڑا ہے نا، اے چڈی پلس the پیو ہے پیا، ٹھیک ہے۔ ابو جی تساں ݙکھائے، او چڈی پلس جیندی I D ہے نا، او وی چھوہر سامݨے بیٹھا، او میں تہاکوں ݙکھائے، ایندا پیو جیڑھا نا پورے وسیب دے اڳوں معافی منگدا کھڑا ہے۔ اے کوئی عزت ہے؟ توبہ، توبہ، اے کوئی عزت ہے یار؟ اے ݙیکھو۔ دل ہی گھٹ ویندے۔ چیک کرو۔ او اے کہہ رہیا ہے کہ جتنے وی بندے آئے نے، اے جس طرح وی آکھن میں انہوں راضی کرنا۔ جس طرح آکھن میں راضی کرنا۔ یار قصور پتر دی اے، معافیاں پیو کھڑا منگدے۔ ہاں۔ اے چڈی پلس نا، میرے تے غلط ویڈیو بݨائے نے، ہک ݙو میرے جیڑھا نا، میرے تے بہت، میں آپ کوں اچھا نہیں لڳا۔ صحیح ہے۔ او من رہیا ہے کہ میرے بچے نے زیادتی کیتی ہے اور میرا بچہ وی کھڑا ہے اور او وی کھڑا ہے۔ کوئی دشمنی کوئی نہیں، او کہندے میری کسے نال دشمنی کوئی نہیں، نہ انہاں دی وڈیریاں دی ہیگی سی۔ سݨو۔ اے سامݨے کہہ رہیا ہے کہ میں اپݨے بچے دی جگہ تے معافی منگاں گا۔ ݙیکھو اڄ او شرمندہ ہے۔ مینوں رات ہی پتہ چلیا کہ رات میں آیا کہ میں جیویں تسی میں بالکل حاضر ہاں۔ باقی اللہ دی رضا واسطے معاف کر دیو۔ ہاں، چلو، غلطی من لئی ہوندی ہے۔ اے لوگاں دی اعلیٰ ظرفی ہے، لوگاں نے معاف وی کر ݙتا ہے، لیکن ہک تساں ݙیکھو پوری برادری چ اوندا پیو شودا سر سٹ کے تاں بیٹھا نا۔ کیڑے ارمان دی ڳالھ ہے، کتنی تکلیف تھئی ہے، ہیں؟ آخر او وی تاں یار ہن۔ صحیح ڳالھ ہے، مطلب میرے پیو کوں کوئی اتنے رش دے وچ یا اتنے پبلک دے وچ کوئی بندہ میری وجہ توں انگلی چاوے یا میرے پیو کوں کوئی اتھاں غلط الفاظ کرے تاں قسم خدا دی میرے واسطے مر ونڄݨ دا مقام ہے پیا۔ ایویں ہے کیا نا ابو جی؟ ݙیکھو نا، اچھے کم دا نتیجہ اچھا۔ عزت والے واسطے وے نا، جی ہاں۔ عزت والے واسطے وے نا اے۔ مطلب ہݨ میں آہداں کہ یار او جیڑھا چڈی پلس دے ہݨ ویڈیوز بݨائے تاں کیا فائدہ تھیا؟ ایویں بے عزت مفت تھئے، نہ انہیں کوئی پیسہ کمائے، عزت تاں بالکل او تاں نہ کمائی نا، انسلٹ کمائی ہے، والدین کوئی خراب کروائے۔ انہاں ڳالھیں کیا لدھا پیو ماں، آوݨ والے وقت واسطے نا اوندی ہک عزت نہ بچی۔ صحیح ڳالھ ہے۔ تاں مطلب بالکل۔ ہر ویلے ہر بندے نا اوں ڳالھ کوں سامݨے آݨنا۔ ہاں جی، اور پورے وسیب دے سامݨے بیچارہ شرمندہ تھئے، اور وسیب دے جیڑھا بندہ شرمندہ تھی ونڄے نا، او سر چاوݨ دا کائنی ہوندا۔ بندہ ٹرݨ دا ہوندا ہے۔ صحیح ڳالھ ہے۔ کم از کم وسیب تاں اٹھی کرے، اوندی خیر خواہی منگے، اوندے نال اچھائی کرے، اوندے نال۔ اصل تاں اے ہے، ساݙا حق ہی نہیں بݨدا اساں کہیں کوں برا بھلا آکھوں۔ ہاں جی، مطلب اساں آپ خامیاں بھرے ہیں، ساݙے اپݨے گریبان چ، کہیں کوں برا بھلا کیوں آکھݨا ہے؟ کافی بندیاں دے دل ݙکھے ہوئے ہن، میں اتھاں ݙیہدا رہ ویندے ہاسے، اساں موبائل تے انہاں کوں غلط مندے کڈھݨے یا اے چیزاں چنڳیاں۔ ہݨ ساݙے تے وی انہاں نے خلاف ویڈیو بݨایا، تساں ݙٹھے ہن؟ جتھاں رضوانی نچدا کھڑا ہئی، کوئی پݙوائی پئے، کتھیں ساݙے کپڑے لہوائی پئے، کتھیں چھوہر بݨائی پئے۔ ݙیکھو نا، اے چیزاں، اے کیا ایندا میسج ویندے؟ جیڑھے ݙیکھو نا، ساݙے چھوٹے بچے وی ݙیہدن، ساݙیاں بیٹیاں وی ݙیہدن، برے کم دا برا نتیجہ ہے نا۔ جی۔ تے والدین کوں ٻیا کجھ نہیں چاہیدی ہوندی، ایہو عزت پیار چاہیدا ہوندا ہے، ٹھیک ہے؟ اور انہاں دا سینہ چوڑا تھی ویندا ہے۔ تے ایہو چھوٹا جیہا میسج آوے پیا۔ باقی میرے کول جتنے وی ٹیم ممبر ہن، چھوٹے بھرا ہن پئے، ساریاں کوں میݙی ہک ریکویسٹ ہوندی ہے۔ میرے کول جیڑھا ویور ہی آندا نا، اوکوں میں آہدا بھائی جان، جیڑھا نیگیٹو ویڈیو یا کہیں دے خلاف ویڈیو بݨا کے تساں ویوز تاں بعض ٹائم گھن گھندے وے، لیکن اوندا اینڈ برا ہوندا ہے پیا اور اوندی عزت تاں بالکل ہی کائنی ہوندی۔ ہݨ اساں اوندے وسیب کوں نہیں ڄاݨدے، نہ اساں او چھوہر کوں ݙٹھا ہوئے، نہ ڄاݨدے ہیں۔ لیکن ݙیکھو کہ اساݙے دل وچ اوندے واسطے نفرت ہے۔ کیوں؟ انہاں نے ساݙے خلاف وی ویڈیو بݨائن، ساکوں وی برا بھلا آکھے، ٹھیک ہے؟ اس وجہ توں مطلب ایسے ویڈیو نہ بݨاؤ کہ جیندے نال تہاݙے لوگاں دے دل نفرت پیدا تھی، محبت پیدا تھی، ایسے ویڈیو بݨاؤ۔ ایں میسج نال اتھائیں اڄ دے ولاگ دا اینڈ کریندے پئے۔ امید ہے کہ ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تو ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔ عمر مزدوری کیتی، میں مزدور بندہ۔ شرم نہیں آندی، او دا پیو روندا پیا ہے۔ اے مسجد وچ خدمت کردا ہے، اے خادم ہے۔ او مسجد وچ۔ اے حاضر ہے۔ اساں وی کر سکدے ہیں ڳالھ۔ بالکل کر سکدے ہیں۔ اڄ توں کوئی مہینہ پہلے وی اے بندہ مینوں ملیا، میں ایہدی عزت کیتی ہے، منہ تے بیٹھا ہے۔ ٹھیک ہے جی۔ پچھ لو، اس بندے نوں پچھو۔ ساݙی کیا دشمنی آئی ایہدے نال؟ اے بھائی وی ڳالھ صحیح کریندا پیا، یار ساݙی نال کیا دشمنی ہے، انہیں جو ساݙے خلاف ویڈیو بݨائن۔ ہݨ مزے دی ڳالھ تاں ویسے اے وی سوچݨ دی ہے کہ انہیں جو ساݙے خلاف ویڈیو بݨائن۔ ہݨ ویلا منڈا تہاکوں ڄاݨدا ہی کونی، تاں مطلب ساݙی نال کیا دشمنی، انہیں ساݙے خلاف وی ویڈیو بݨائن۔ بڑا اس بندے ظلم کیتا اپݨے آپ وچ۔ اے پیو مریندا پیا پتر کوں۔ یار کوئی انسانیت کوئی نہیں، پر اس بزرگ دی جاہ تے اساں معاف کر دے اساں تاں۔ علاقے والیاں دی مہربانی کہ انہاں نے ایکوں معاف کر ݙتا، مطلب پیو اوندے نے سارے علاقے کنے معافی منگی ہے، پیو اوندے نے اپݨے پتر کوں ساریاں دے سامݨے مارے، تھپڑ مارے ہن باقاعدہ، ویڈیو ہے باقاعدہ۔ مطلب اے کافی 3، 4 منٹ دی ویڈیو، ساری ݙکھاواں تساں بور تھیسو، لیکن مقصد صرف میرا میسج ݙیوݨا ہے، کہیں تے تنقید کرنا نہیں۔ اچھا ویڈیو بݨاؤ تاکہ تہاݙے والدین دی تہاݙی عزت ہووے۔ چڈی بلاسٹ نے بھائی جان ساکوں تاں ٹارگٹ کیتا کیتا، ولا نال ساری فیملی کوں کیتا، اے ݙیکھ۔ اے ویلا منڈا فیملی ہے، رضوان دی مسز ہے، انہیں ساریاں دے فیس ریویل کیتے ہن، او اے آئی نال، مطلب اوریجنل نہیں، اے آئی نال انہیں کیتا، لیکن او لوگاں دے وچ کیا کریندا پیا، ساکوں شرمندہ کرݨ دی کوشش کریندا پیا۔ مطلب اوندے ٹیون جیڑھی لئی سی نا، او اتنی گھٹیا آئی پئی کہ مطلب ہے کہ مطلب تیکوں لفظ ݙس نہیں سڳدا، اتنی ہاں، پچھوں جیڑھا انہیں بیک گراؤنڈ تے گفتگو لائی ہے، میوزک لائے، او مطلب کافی گھٹیا آئی، فیملی دے ݙیکھݨ والا نہیں ہو۔ مطلب ایسی وی انہیں ساݙے اُتے مطلب وار کیتے۔ تو مطلب میں آہدا کہ یار میرے کول الفاظ مک ویندن کہ جیڑھا بندہ تہاݙی فیملی کوں ٹارگٹ کرے نا، اوں بندے کوں تساں کہیں حالت تے معافی نہیں وے ݙے سڳدے۔ لیکن اے اوندے علاقے والیاں نے ہمت کیتی کہ اوکوں معاف کیتا نے، اور انہاں کوں سلیوٹ کرے نا کہ اوندی غلطی کوں بخشے نے، تاکہ او ول چڈی بلاسٹ جیڑھا نا آئندہ کتھائیں ایسی حرکت نہ کرے، اور اوکوں ایک موقع ݙتے نے سدھرݨ دا۔ میرے خلاف اڳے جتنے وی ویڈیوز بݨے ہن، انہاں ساریاں کوں میں آہدا میرے خلاف کھل کے ویڈیو بݨاؤ، نو پرابلم، لیکن ساݙی فیملی کوں ٹارگٹ نہ کرو، ٹھیک ہے؟ لیکن چڈی بلاسٹ نے ساݙی فیملی کوں وی ٹارگٹ کیتا ہے، اور بھرے علاقے دے وچ، پبلک دے وچ، او تے اوندا پیو معافی منگدے کھڑن۔ میں آہدا کہ یار اوندے واسطے ݙب مرݨ دا مقام ہے پیا، یقین کرو۔ اساں ول وی اوکوں چھوڑ ݙتا، اساں اگنور کیتا، اساں اتنا ذکر ہی نہیں کیتا کہ اس بندے نے ساݙی فیملی کوں وی ٹارگٹ کیتا ہے۔ بھائی جان، توں اے ݙسا، ابو تے تساں ڳئے ہو نا بکھر تے تہاݙی عوام ہتھ ودی چمدی۔ آکھݨ دا مقصد اے ہے پیا کہ ہک او وی پتر ہے پیا جیندے پیو جیڑھا نا بھری پنچایت دے وچ معافیاں کھڑا منگدا ہے، کھلے کھڑا مریندا ہے اپݨے پتر کوں۔ بالکل، ایہا ڳالھ تاں میں کریندا پیا نا۔ بکھر دے وچ رش دے وچ تساں ݙٹھا، رش دے وچ کتنے عزت ودے ݙیندن، ٹھیک ہے، اور اوہو سیم رش ہے پیا، ٹھیک ہے۔ اتھاں وی لوگ ہن پئے بکھر دے وچ، او محبتاں ودے کریندن، لیکن تساں اے چڈی بلاسٹ والی ویڈیو ݙٹھی، ایندے وچ سیم لوگ ہن پئے، علاقے وسیب دے لوگ ہن، او کھلا بجا ودے کریندن۔ فرق ہے نا مرشد، سوچݨ دی ڳالھ ہے۔ عزت اور ذلت رب دے وس دے وچ ہے۔